بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. صدوا هذا جنل كينا قعم فراني قلب صافي وعيدين صدوا بينا يا صومالي وين وانين السلام يا ملوك وجوكتان مالي وناكسن. ما أنتوا حكعت لنا سوشيال ميديا وحياة بقى كرتها وحد عدد كقار قد عوضي عشية يعني لها يعني هبل هي بلاي أو كلا سيد إسكو جعلين الله وح قبلها وحلاق يعني لها سيد بلاي أو كلا أنت ونيك إسكو جعلية أو كلا إنان حلو هين ربا ويلشان ساسو كلا أنت خار كود يعني لها قبلها يوم بدن بحوا كدايش كدايش هذا مرور بحياة قيمها واصل لها ويل قعدتها كدايل waayo adiga aabahay waxaad leedahay oo saameyntaada aabada dunida oo imaatay dooxaagi aabahay waa laga yaabaa mararka qaar waxa shaashada aad ka arkaysid inay kuula muuqdaan wax aad u qurux badan oo lagu tusiyo qayb yar oo matalaade qayb yar oo matalaade oo in lagu tusiyo qaybtaas adiga aad u qaadatid xaqiiqad u qaadatid mar walba waa idin sheegaa wax walba oo shaashada aad ka aragtid ee harumaysan صهر ميسن وحدا نور ميسن يعني تتكاسن لشود قابير قاد خي خذكوا إك أما ساعتكوا إك أي كوسو بندى قايان أول لسو شقي ولي أول لسو درسي أول لسو دياري أي كتوسينا يا صامها وحد طبيعي وبخلكي وبخلصيتها لو كتوسينا يا شاشة ده قد عشية ده وحجوجة هم بوحياء هذيك موجود مرة خارج على عذ قبلها يعني مسيران دهن بلاي بلو كلينت jeel koodo kalaanta ilaahay u sii inay dhaanan bay ku daydaan may hadhin soo ma ogid adig waxyaal tusaale mar walba idin siya jirto ah aniga hadda gurigeyga intaan oo kaliya idin ka tusiya shaashada gadaasheed waxyaal soo adin ma ogid okay wax fiican oo yaali kara waxna oo yaali kara nolosha dadka kaaygan saaso kale tuu intee rawaan ay ka tusiyaan ani hadda noo fadhiyo kaliya ayaan ku soo duwa lugu heeg ma ogid الحمد لله لوغ واخوا ما شاء الله تبارك الله لكن واحد ذكرته ان لوغ بخبين عليه ذكرت سو سو ما عرفت انا فديو ايام كوسو صبره مرك ساس وشاشته انت عرفت الى دوي ايديست لوغ واخوا الحمد لله الى هي وحواي هن حفتي مرك شاشه انت اديق لو توسيو او خوفكي او اوغو تلاغلا ايو كوتسينا تصاله واو سينا انت اوسن ربينا وحواي ما كوتسينا marka dhihin lamaanahaas jiceelkooda oo kale ayaan rabaa lamaanahaas waxaa laga yaabaa inay yihiin lamaan aan isjeclayn oo dan oo kaliya iskuula joog guriya badan waxaa jiro jiceel aan ku dhisnayn guryaha qaar naceeb ku dhisan ayaa jiro allahuma najinaa ilaahayna guri guri markuu noqdo guri naceeb ku dhisan soo waxaa waaye naarta adduunka waa soo ma naarta adduunka waa guri waxaa jiro maslaxad ku dhisan asagana waxaa ma qurux badna oo maslaxad maadi ku dhisanaa jirto oo dadka isla shaqeeyo kale inta wax qurux badan ma asagana wax qurux badan ma soo guurkii waxa meesha ka baxay jiceelkii in xariistii oo ilaahay subxaana wa tacaala uu lahay waxaan idinka yeelnay jiceel iyo naxariis dhexdiin ayaa meesha ka baxay marka ha dhihin social media ha nololaha aad ku arkaysid ha dhihin noloshaas oo kale ayaan rabaa soo noloshaas oo social media oo dhan anaga teenno kaliya ma adduunka oo dhan soo qof walba wuxuu sameynayaa wax adiga uu kugu soo jiidanayo wax adiga ay tahay inaad daabatid wax adiga ay tahay in maskaxiyan caqliyan uu rabo qofki inuu adiga maxayad kugu soo jiito uu rabo waxaas mararka qaar way ku anfici karaan mararka qaarna ma ku anfici karaan wax walbood ka aragtidna ha qaadan boqolkiiba boqol dadkana ha dhahan jirin oo dhihin gurigaas siblaayo kaleeta rabo ha dhihin soo ha dhihin gurigaas waxaa dhici karta mararka qaar inuu yahay guri qurux badan laakiin quruxdii saxda aheyd uu ka maqan yahay shaashada gadaasheed adiga ma ogid waxaa dhici karta guryaha qaar in aysan jirin jeceel in aysan jirin naxariis wax badan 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 inay ka maqan tahay soo adiga aan lagu tusinayn qof walba wuxuu ku tusinayaa inta adiga uu rabo inuu kugu soo jiito ayuu ku tusinayaa qof walba waxaa waaye qaybta asaga uu rabo noloshiisa ayuu kaa tusinayaa marka ha dhihin heblaayo iyo hebel jeceelkooda kaleenta arbaa maxaa dhacda gabdhaha qaar inay dhahaan oo kaleenta heblaayo iyo hebel meel wadaa ninkeeda casho usuubiyaa wuxuu usuubiyaa surprise usuubiyaa waxaan ku dhahay waa ka farxiyaa anigan ii samee
إن جرجالي قبلي إن عق إن عقلي جاي قبلها خار يقصو دعو واه بلاي وحاني هيستا أنا جم حان هيسن بلاي نينك يسان وسمية أنا جم نينك يجم حسان يوسمين وأنا معلنتي محيات جحيمة دونك أتقلت معلنتا نور شادة نور كلا لبربر نكت أفضل بقى نور شيء نور كلا لبربر نيو قف لي داعي قطط نمدي سهل ما سوا قف نفتي سفر والباب عن حرماني وبحاول حريص درع ونفتي كل رقم عن حريص درع ويقف كاس هذه متي قف كاس وحير وكتسي هذه موجود حقيقة نبدا أو جرتو مرة كقار حقيقة نخن كرتها بخال كيو بخال دت كلام ليه لك أنت بدل سوشيال ميديا هدوم كلام وحقيقة جرتو وعلى إنكير كلام تنكلين تقف البقاب هي وح إلهي كسي قاب هذه الوسي قرح سكون قنا مركا قنا على المحاي معنا وأد قرح ستي تحاي معنا نور شادي إن كو قرح نعتو هي معنا ولي جاه لا دانجين نور خف كلين تقولي سو هذه المؤجد نور الشاس وحك الدم بين نور الشاس وحكوه زجر المؤجد مركا تهذا قرح واي تهذا دور هنا فيرين إيه سوشيال ميديا سو إم بدن إم بدن محاوي وانا رجنا سما قبل بدن عمرك يقولي هو نسمع يقولي هو ده ما نجري جعلك يجي يجري سيف ودي عمرك كلا تجين وحوالي حياة بدن أنا رك نسمع هو جدنا قولي هذا ما كده هاي لكن أنت بدن أنت بدن سوشيال ميديا تين وكلي ما عالم كورن ود وحالة تصنايع كلية أنت أي تاي هنا عدي جاركس صا وأدين شيء صا ما أنا قاعد أنت عارف هنا عركتي قرجي أيام كات تصنايع قرجي قدام مكت تصنايع سو مكو جيناي خل كي عن سيحناي سريرتي إذا مكو تصنعي سو مرة ودور شديد وين سو أي قطة كان ساس وين سو مكو تصنعي وحياة بعد كده ب نلاش دبيعي إيه بخل كي وبخل إيه ما هم عنو الب نوع سيتي ما هن إيه مرة حواي هاي ومرة حواي لوا وسوا مرك هذه خلط كتير وحواي إن هذه الدها وده عترات هبلايو هبلايو كلامته جعل كود هيا ربا مرك خار وحالة إن جعل بهن وجرم سما إن جعل بهن وجرم وقريها خار وعجيب وياها وواحد جعلها بهن كل سنة مرك نور شاشة دعات كاركتيد ودخي خلص عنيسه ولي قال نور الشاعر ها كبدل نوعي نور الشاعر هذا له هذا كوه بنته نور الشاس نبوقت وح شاشة دكدم به وعلى جاي بعد أرك لهات نور لها خار لما هني عشقار شاشة وح كدم به إن أدليلات الله منجنا إلهي ونذكرك ونقرنت نقيل هذا لغيابة لكن ما لغت صناعي وحاوة حلقت صناعي انت قرح ذا بضن انت وناكس وكالي ايا لغت صناعي السوشيال ميديا مركي لي مانا قفو البحول اي ماضا أصغو اي حالكي سبو وناكس أصغو اي قرح ذي ودوني ذي أصغو كاتو صناعي جعيلكي اي كل كول انتي لمانهي لأنه واحد صح ما صما إن كامل ظهرت هذا اللي هبل سكسيه وحياة وستر كوبان وايوان عيب وصما وحياة وستر كوبان وإن كامل ظهرت هذا اللي سكشميه وح وقرح بدن ما صقف حر واي بقى ليلى عدت يعني ما ندها صام حي وصمين عين دور شذوذ واي لكن قرح بدنا لأن الله شعده مرول بقى يكون قرصوناته مر والبا غرغاو كو هاد غردك مر والبا نلشاد اد كشي كيسيد مر والبا ادغان حتى ددك عاديق وحافظ هاد دغل او كلما هذون شاشات يوحى سوليدين مر والبا نلشاد كشي كيسيد مر والبا نلشاد باب اي سو دواده اي بربركن نلشاد قاص وعداله حق حقوق يا طلاب ان تحفظيت مركا حقوق اي كات ادغا هانا او خلتاغ وحا شاشات اد كاركيسيد soo waxa ka dambeeyay adiga ma ogid dhaladaan yarta ah ee hadda wanaasid waxa gadaasheeda ku qarsoon ma ogid mararka qaar qofta adiga ka faraxsiiraad waxa jir comedian ah oo aad kaaga faraxsiya jirto oo qosol ku soo dooba jirto oo gadaal waxa laga yaabaa inay yihiin dad aad u murugaysan ama dad adag heesto ama wax adag oo dhibaateysan oo ay heestaan oo ay ku qarinayaan qosolkooda soo ma ogid dad waxa jir mar walba ku soo muuqanaa inay faraxsan yihiin لكن جذهودي عن فرح سنين وكاميرا القداش هذا إيه قارن عيان مرق تودي مرق خف كله نلش يسي حديه نلش شاس خف كله هيا الروا ولي من نلش شاشة دك أركتي وخف كي بخل كي بخل مكتو سين كار نلش يسي صح ده وهذه خف البول صفر يست نلش يسي صح ده وحص عن عيها بيراتي مرا صعبية بنان كي ما نعيا
qof walba markuu wuxuu ku tusinayaa wax yariis oo 20 daqiiqo ama nus saac oo perfect ayuu ku tusinayaa. Marka ha u hanqaltaagin nolol aad shaashada ka aragtay, nolosha adiga haysatid ayaa ah tan saxda ay kugu haboon. Aan ku maasan tahay daawada daawashadaada iyo waqtigaaga qaaliga aad siisa fiidiyogan fiidiyo xaynta kulmi doono. Waxaa idinkaga tagayaa, wassalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Ciao.